خیر مبارک، تہاکوں من جملہ عید مبارکباد۔ ٹھیک ہو، فٹ ہو؟ سائیں، چاچو جان، خیر مبارک، خیر مبارک۔ تہاکوں من جملہ عید مبارکباد۔ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ روزے رکھیا ہوئے یا ایویں مال پیتا ہوئے؟ نہ، نہیں، مال نہیں پیتا۔ اچھا، روزے رکھیا ہوئے۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ ماشاءاللہ۔ ہاں ماما، ماما عید مبارک۔ خیر مبارک، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک ہے، طبیعت سب ٹھیک ہے؟ بڑی خیر ہے۔ بسم اللہ ملک بھائی۔ توں کیڑھے کم کوں لڳ؟ خیر مبارک، تہاکوں من جملہ عید مبارکباد۔ رزاق بھائی لُکے کیوں کھڑے؟ الحمدللہ۔ لُکے کیوں کھڑے؟ مبارک۔ اے تلو دیکھ کرو۔ اے سر، اے۔ من جملہ عید مبارک۔ مبارک سی۔ عبدالرزاق جڑ صاحب، ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے، ٹھیک ہو، فٹ ہو؟ من جملہ عید مبارک۔ سارے۔ نمبر ہی نہیں مل رہا۔ صحیح، صحیح، سجاد خان، بسم اللہ، من جملہ عید مبارک۔ خیر، خیر مبارک، تہاکوں عید مبارک۔ ساری خیر ہو۔ مارکا اساں الحمدللہ، مارکا اساں الحمدللہ عید نماز پڑھ گھدے سے، ٹھیک ہے نا؟ ساݙی طرفوں تمام مسلمانیں کوں جیندی جیندی اڄ عید ہے، جمعۃ المبارک ہے اڄ، الحمدللہ۔ تے اساں اڄ عید نماز پڑھ گھدے سے، ٹھیک ہے۔ تے یکے دوستیں کوں ڈبہ پیک من جملہ عید مبارکباد، باقی پاکستانی بھراویں کوں ڈبہ پیک ایڈوانس عید مبارکباد، ٹھیک ہے نا؟ اللہ پاک سلامت رکھے۔ کیونکہ اڄ ہے عید دا ݙینہہ تے گھنٹہ کھن پہلے اتھاں آئی ہے بارش۔ اے ݙیکھ سڳدو موسم جیڑھا بݨیا کھڑے، وی آئی پی بݨیا کھڑے، فورٹ منرو کنے وی اڄ چنڳا بݨیا کھڑے۔ ݙیکھو سہی، ٹھڈی ٹھڈی ہوا، آئے ہائے ہائے ہائے، ٻئی ڳالھ کائنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھ سڳدو۔ مقصود بھائی، مقصود بھائی، عید مبارک۔ خیر مبارک، تیکوں وی مبارک، خیر مبارک، ٹھیک ہے؟ سارے سنگتی کوں مبارک۔ ہاں، ہاں، بالکل۔ سائیں افنان بھائی، کیا حال ہے؟ الحمدللہ، خیر ہے۔ عید مبارک۔ خیر مبارک، تیکوں مبارک۔ خیر مبارک۔ میری سنگت کوں نہ ݙیسیں؟ سنگت کوں مبارک۔ سارے ڈبہ پیک۔ مبارک۔ سارے عید بھی ہے، الحمدللہ، سارے۔ آکھ سارے سنگتیں کوں ڈبہ پیک عید مبارک۔ ڈبہ پیک مبارک۔ ہاں، وݙی۔ اچھا، عید مبارک۔ اے یادگار ودیا رہسی۔ ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ۔ طبیعت سب ٹھیک ہے، خوش ہو؟ الحمدللہ، شکریہ۔ بسم اللہ، بسم اللہ، عید مبارک۔ من جملہ عید مبارک۔ من جملہ عید مبارک۔ ٹھیک ہو، طبیعت سب ٹھیک ہے؟ دعا ہے، کیندے نال؟ پاکستانی بھراویں دی کل کوں عید ہے۔ کل کوں عید ہے، انشاءاللہ سارے بھراویں کوں ایڈوانس عید مبارک ݙیندے پیوں۔ پاکستانی بھراویں کوں؟ پاکستانی بھراویں کوں ایڈوانس عید مبارک ݙیندے پیوں۔ باقی سعودی عرب والے کوں، سعودی عرب والے کوں، دبئی والے کوں، جیڑھے پردیس وچ ہن انہیں کوں اڄ عید مبارک، نماز، روزہ، تراویح، جملہ مبارکاں۔ سارے سنگتیں کوں سلام۔ باقی ساݙے دوست کیتے دعا کرو، ساݙے کیتے دعا کرو۔ السلام علیکم۔